خاوتك الجزائريين، راك شفت، شوف هذا. Regarde, regarde, يبان لي هادو، روح مع خاوتك هادو وما تخافش. Les pulls تاع حكيمي، الله الله، عادي مع الوالد تاعهم وفرحانين بالمنتخب المغربي. نوري لك خاوتك الجزائريين المسلمين، صبر تشوف، هم خاوتك الجزائريين. أعطوني حيوان، أعطوني البلد، أعطوني البلد، مروكي حيوان. خاوتك الجزائريين يتعداو على النساء مع ابنائهم، ويقولوا لهم العبارات النبيه ويلاحقوهم باش يتعداو عليهم. هادو هما خاوتك الجزائريين. قال له خاوتي، قال له انت علاش تحبوا تلتصقوا بعضكم؟ كل واحد يروح في جهه، وانا الهدف تاعي درك انه كل واحد يروح في جهته، كل واحد يهتم. راه خصوصا شوف، احنا مبرمجين، الجزائري برمج انه يكرهك. انت راك كنت في 2019 خارج وتفتح تحتفل وخاوتنا الجزائريين داو كاس افريقيا، وحنا هذاك الوقت راهو كان يقول لك المغرب المحتل. هذا واش كنا نقراو في المدرسة الجزائرية كي كان في عمري 5 سنين. انا دخلت المدرسة في عمري 5 سنوات، من اول ما تعلمت انني نكره المغرب. 5 سنوات، 5 ans، قالوا لي الصحراء الغربية ومساكن ومظلومين والمغرب المحتل، وراهو يتعداو عليهم وراهو يظلموا فيهم وراهم دخلوا علينا في 63 وحرب الرمال وظلمونا وحقرونا. 5 سنين، 5 ans. صاحبي، كي من 5 سنوات وانت تتعلم والنتيجة راكم تشوفوا فيها، النتيجة راكم تشوفوا فيها، vous voyez tous. ادعي لي بالموت، ادعي لي بالحياه، هذاك مشكل تاعك صديقي، c'est pas mon problème. الحقيقة على بالي مؤلمه، parce que الحقيقة ايضا هي هذه. نهار نقول لكم انا باللي ندرسوا من الطفوله، يقول لك لا تكذب. وخاوتك انت، احنا ماشي خاوتنا، انتم بينتم اللي انتم يهود. هادو اطفال ولا ماشي اطفال؟ واش قاعد يقول لهم؟ خاوتك انت المغاربة ماشي خاوتنا. قال لك ماشي خاوتي. واش من بعد يقول؟ يهود. حاجة الشعب المغربي ما خلطوش، انما الشعب المغربي شعب عربي مسلم، وانما عنده فئة نتاع الحكام هما اللي يلزموا اليهود، هم يعلنوها بانفسهم، مش احنا قلناها، المغربي اللي قالها. لا، خاوتنا خاوتكم، خاوتكم الاسرائيليين، الله يحشرك معاهم، الله يحشرك معاهم، احنا امه محمد. هم الاطفال الصغار واش قاعدين يتعلموا؟ علاش نهار يقولها لكم شوقي بن زهره تقولوا لي نكذب وتضخم، اي يقولوا لي تبالغ تبالغ. ولدي، هاي المبالغة تاعي. لما ماشي امه واحدة اخرى، احنا مسلمين، احنا عرب احرار. يرحم باباكم، انا عندي وجه تاع عربي، يعني ما فهمتش هادي تاع عرب منين جبتها؟ عرب، عرب احرار، en plus شو هادو عرب احرار؟ واش معناتها؟ انا لا يهود ولا نصارى، لهم دينهم ولي ديني، هذا هو التاريخ بتاعنا وان واش قلت لكم؟ درسنا كراهية المغرب، كراهية اليهود، المسيحيين، كراهية القبائل تاني. كذبت ولا ما كذبتش؟ هاي الحقيقة قدامك. وراه يقول لك احنا عرب احرار، تما ماناش امازيغ، تما راهو ينفي في المكون الامازيغي. وعلى بالكم شكون هو اللي متشبث بالهوية الامازيغية تاعو. ايما، مساء أهلا. الخير. مساء النور. الزول، شفتوا ايما تغيب تغيب، كي ترجع ترجع عند شوقي بن زهره. المخزن ينادي. صونا واني قلت لهم قبل ال live لازم اليوم، لازم شوفوا كيفاش لازم تجي. Fait que شوقي يعني نسمع فيك et tu t'imagines comment je suis. Tu t'imagines comment je suis choquée. اما درجي لهم، اما درجي باش يفهموا الجهة الاخرى. باش تفهموا، انا راني مخلوعه، مخلوعه من هذه القذاره، وقلتها 100 خطره que واحد شاب متخلف اللي ما قدرش même pas يكمل التعليم تاعو يتكلم بهذا القذاره، نقدروا نلقاو ألف سبب. ولكن لما نشوفوا الشيوخ تاعكم اللي كل جمعة يحضروا في المساجد ويجوا يحلوا فمهم بهذا القذارة، وتلقى وليدو عايش في فرنسا بال RSA، انا هنا نقول enough it's enough. انا نظن بأن حان الوقت ان نتابع قضائيا كل هاد الناس القذارة. هذه هي قذارة ال FLN، هذه هي القذارة. ال FLN دار الفكر اللي هو antisémite، اللي يكره اليهود ويكره المسيحي، واليوم رانا نشوفوا les fruits. هذه تربية ال FLN اللي قتل ومازالوا يقتل. واش نقول لك شوقي، je suis écœurée، écœurée. mais اما كاينه حاجة درك، هادو درك المظاهر، خصوصا في الايام الاخيرة ظهروا بزاف الحالات مثل هادو اللي يعبروا على الكراهية تاعهم. اليوم صار الكراهية الاساسية هي اليهود والمغاربه، هذا هو الاساس. حاجة مليحة وظاهره صحية بالنسبة لي في الوقت هذا باش الناس يعرفوا، parce que احنا من سنوات نقولوا هاو الواقع، هاو واش درستنا المدرسة الجزائريه، هاو واش المجتمع الجزائري فيه من الداخل. دركا الحالات هادو والمظاهر هادو يؤكد.